أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فإذا نفخ في الصور نفحة واحدة دجزنا دوما مسئلہ شروع ہوئی کر او داغا مسئلہ عنوان کیفیت دا حاکی چی حاکا رازی نداغی مقدمات دا سی نداغا مقدمات و بیان کدی آیتنو کی کئی نو قرآن کریم ہوئی بسم اللہ الرحمن الرحیم فَإِذَا نُفِخَ فِي الصُّورَ فَاسْتَلَأَتْ تُفْعِشِ تَشْبِيلَيْكِ نَفْحَتْ وَاحِدَ تُكِيَّوْا نصدوشی وحملت الارض او اتت بعتوشی دازمتا والجبال او داغونا فدکتا فسماد بعتوشی دکتا واحدا فما تولو یوزل باندی فما تولو یوزل باندی اور یقیناً اللہ قادر دے اور دا آیتنا نہیں دادی دیر آیتنا شیخ غلام حبیب سے رحمہ اللہ اگر بھی چیما یو تفسیر کو خنوی نو خونے چی پاگے کی دیو بزرگ واقعا ہوا دیو عالم ہو یو بزرگ چکر اگر دا آیتو نبی دا نا دمرا یرا پیرالا دمرا یرا چی دا اگر یرا نا پاگا باندی اٹیک دزوش تس کی آیتو نبی امنگا سارا ما خام ویو سب پروارا باگی نیشتا باگا بانی دا یرینا دا غزرا اٹھے کشتا نوزک آئیزے ہوئی فیوم ایزینا پس پدغ آوازا واقعا باشی الواقعا واقعا کی دن کی درہم نمجا قیامت پدی کے راگے یو حاقا دیم قاریان درہم واقعان دادری نمونہ در قیامت لانا فیوم ایدھن وقات الواقعان پس واقع باشی فیوم ایدھن پس پتخ آرواز واقع باشی واقع کی دن کی من اشقت السماء او ابعت في اسمان فريئا پس ببعتا يوم اذئنا فتغ عوضا واهيا كمزوري واهيا سستا اس کو مضبوط دے اپا غلط بدا کمزوری سیدہ جی وَالْمَلَكُ اَوْ فَرِخْتِ عَلَىٰ اَرْجَائِهَا فَأَطْرَافُ تَأَسْمَانُ الْعُبَانْدِ بَوِيهَا وَيَحْمِلُ اَوْ پُرْتَقْرِ بَوِي عَرْشَ رَبِّتَا عَرَشَ دَرَبُسْتَا فَوْقَهُمْ دَپَاسَ دَبِي يَوْمَ اِزِنَ فَتَغْعَ وَرَ سَمَانِيَا اَتَوِي سمانیا اتوی ات سے دی قرآن سے ذکر نہ دے کر احادیث دا رسول اللہ پاگے کی دی چیارا دا ات ملائک دی چیدی ات ملائک خوا گئی ات ملائک دی گر چیدہ ہوئی دا ود دا پوسکائی نواخلی تر دی اگے پوری دا فاصلہ نا پنزوز سرکال نا سیوان دا اللہ دا مخلوق سوک اندازہ کھولیش آتا بھی خواقی آتا بھی کنا
لکه څنګه چې په هغه منطقي نه چاته پوسو کو دا دنیا سو ډانګ ده هغه بابا ډانګ ډانګ ته ورن کدا ډانګ د دنیا د یو سر نه بل سره پورې نو دنیا یو ډانګ او کدا نیمه پورې ده نو بل دنیا دو ډانګ ولا نو زه ماته دي خو سم ملائک او ابن عباس یہ ہوئی سمانیا ات صفنا د ملائکو ات صفنا د ملائکو از ابن عباس استادا سمرا دی لا علم لنا من تا پتا نشتا پتا داد یو اللہ کو سید جی او درم کول و یا ملو او پور تکڑے باوی عرش رب کا عرش درب سا فوقهم د پاس ادبی یوم اجن پتغ ارود سمانیا ات قسم فرشتو ات قسم سیدہ جی بس دا دری قول معروف و مشہور دی یا دا حدیث مطابق سمانیہ ات ملک یا دا ابن عباس رضی اللہ تعالی عنہما اے ات صفنا او یا سمانیہ ات قسم سیدہ جی یوم اذن پتغ آوازا تو رزونا پیل باقر شیطاسو لا تخفا منکم پڑ با نشی منکم ساسونا خوفیا حس پتی دن کے حس پتی دن کے نو تردید پوری دیم مسئلہ آگا دیم مسئلہ سوا اے کیفیت دا حاکے چه حاکا رازی نو داغی مقدمات بسی آغای زکر فا اما من اوتی کتابهو اید زیز نوز درمہ مسئلہ شروع کئی ذکر دا محاسبی ذکر دا محاسبی او یا ساتا اول کی بشارت دی دا پار دا مومنانو او رسو اے تخویف دے دپارا دا منکرین سیدہ جی دریما مسئلہ ذکر دا محاسبی اے بشارت لپارا دا مومنانو تخویف لپارا دا اے مجرمانو منکران سیدہ جی فَأَمَّا مَنْ اُوْتِيَا فَسْحَرْجِ آغَا سُوْقَ اُوْتِيَا چِوَرْبْرَشْوَا اِتَابَو عَمَلْنَا مَا دَدَا بِيَمِينِهِ فَخِلَاسَ دَدَا كِي فَخِلَاسَ دَدَا كِي فَيَقُولُهُمْ فَسْوَيْبَعَدِينَ هَا اُمُقْرَعُ كِتَابِيَا مذہب دا اے بزرین و دا کوفیون بہتر لگا نا دلیل دا آیات ہے اے آئیز متعلق راو باسا فَيَقُولُهُمْ فَسْوَيْبَ آدِينَ هَا اُمُمْ كِتَابِينَ وَاخْلَئِ زَمَا عَمَلْ لَامَا اِقْرَعُمُ كِتَابِيَا قُلُ الْعِي عَمَلْ لَامَا زَمَا لگا دنیا کم چھو سرے پاس ہی کہا نوار چاہتی اللہ کوئی زمان نتیجہ گوری لانکی سونے سے سو سونے سے نبی پیشانوی نبی پیشانوی ادھما شیخ علام حمید شیخ بھائی کہا کس اکتبوز گلے کہ سند دس رشتے نو کہ سند خی جید یا جید جدن یا ممتاز گوری راڑم آجی سند مقبول نو سو کو دیا لگا سند یا اشتا ہی کم دے ہی پروت دے ہو گوٹ کنو رات معلوم نہیں پتر آتنی سے پروت دے نو ولی مقبول شاہ دے کر نو سو کہی دے ہوئی فَأَمَّا آمَنْ اُوْتِيَا بَسْ هَرْ جِئِ آغَا سُوْقَ چِوَرْ بِرَنْشُوْا عَمَلْنَا مَا دَدَا بِيَمِئِنِ فَخِلْعَسَ دَدَانِ فَيَقُولُ فَسْوَيْ بَعْدِنِ هَا اُمُ كِتَابِ وَاخْلَئِ زَمَا عَلْ عَمَلْنَا مَا اِقْرَعُ كِتَابِيَا قُلُ لَئِ عَمَلْنَا مَا زَمَا قُلُ لَئِ عَمَلْنَا مَا خوشحال ہے دیکھا
إني ظننت يقينا زما يقينه أني ملاكنا بشكزا مخامك دنك يما حسابيا حساب أخبر سارا إمام الزحاق قول دي تفسير ماوردين أقل قل دي يبا قرآن كي چچر تزوانا دا مومن دا طرف نراشي نو آغا اے دا یقین پا مانے کی دسا پا مانے کی یقین پا مانے کی او چچر تا دا کافر دا طرف نے نو آغا دا شک پا مانے کی سیدہ جی نو آئی جی مانو پا انی زنندون یقینا زما یقین ہو انی ملاقن حسابیا بے شک از آن مخامخ کی دن کے یما دا حساب آن اخبر سارا فو آن تصویب آدین فی عیشت راویا پاغجون کی راضیا چی خوشال ابدی دلارا راضیا پسندیدہ راویا ورا باغ جوان کی جہاں پہ دیکھو انشاء اللہ فی جنت عالیا فباغن ہو وہ چت کرے شو کی بوی مجھو فوہا میوی اگدی با دانیا نزدی نزدی وی میوی ددی با نزدی نزدی وی احادیث و گرازی کا نا جنتی و پنخرو باندی پروتی لر با غنچت دانگوی دیگو یر دا پکارو اب پخپل دا زیروان جران کے دل برا چی چیا اوپا مزو کائی زیوی میوی ددی بوی دانیا نزدی کلو خورای وشربو اوسکای ها حنی ام مبارکا فتح الرحمن والا مانا کہ حنی ام مبارک یا دا حنی ام دا صفت کا دا پارا دا مفعول اے قلو خرائی وشرب حنی ام اوسکائی یعنی اکل ام وشرب حنی ام خوراک اوسکاک خوشالی سارا خوراک اوسکاک خوشالی سارا دا ولی بما اسلف توما و سبب دا آغا آمالو چی کریو اوتاسو فی الایامی مغروزو کی الخالیا تیر شوکی چی کم تاسو دنیا کی کن نتیجے پوری بشارت ہو اے اس تخویف نپارا دا مجرمانو و اما من او ہر چی آغا سوکا اوٹیا چی ورد ایشوا عمل ناما دادا بشی مالی پگس لاز دادا کی پگس لاز دادا علماء ہوئی دا لاز بولا پدیشنے کی راسی نن باسی پشا بولا رہو باسی پشا بولا رہو باسی پگس لاس بانے فیقولو پسوئی بانے یا لئیتنی حی افسود مالارا حی ارمان مالارا لم موتا کتابیا چنو ایرا کری شوی ماتا کتابیا عمل ناما زمان چماتا تمہا عمل ناما نیو ملاوشی عدالا سکر ولم ادری ما حسابیا او نوی خبران چی صدی حساب زمان ولم ادری او نوی خبران اے ما حسابیا چی صدی حساب زمان یا لئیتها حی کاش دا عمل ناما کانت القاضیا چی ویدا ختم ان کے مالا راؤں قاضیا ختم ان کے مالا را سم اکثر اے پا دنیا کی چی بس دنیا کی ختم کروے ایزے دوبارہ نہیں چی دنیا کی ختم کروے آئیزے دا معاملہ نوے ما اغنا عنی مالیا اس فائدہ ران اکرا مالا مالیا مال او زمان زمان مال خو مالا سا فائدہ ران اکرا ما اغنا اس فائدہ ران اکرا عنی اے ماتا مالیا زما مال زما دولت مرو زما مال ازما جائیداد ازما بنگلی ازما جائیداد مال حسن فائدہ را لگا
حلقانی سلطانیا حلاج و زمانہ غلبا زمان تباش و زمانہ غلبا زمان سلطانیا زرورتیا زمان تفسیر روح المانی والا مانکی سلطانیا یعنی حجتی حجت زمان دلائل زمان دلائل زمان زمانو په زور د دبدبه لاړ الله با جهنم او فرشتو ته بوي سو ګیداران ته وی نیو وی نیو وی نیو خو وی نیو عند لرا ها او بیا بو ته وی پس تو په واچو ای سجدا کې ثم الجیما بیا جهنم تا سو نن با سید لرا ثم فی سلسلتنا یا پزنجیرون کی زروحا چی اگدوالی داغی سبرونا ذرعانا او یا گزابوی پزون کئی دلارا پس رکو پزون کئی دلارا او یا گزا او یا ساتا در دنیا گز ندیخا یا ساتا یو روایت کی رازی کنا سلیخ کالا بلکہ رازی ستر کالا او یا کالا چیدہ دی زنجیر پا یو سر بانی راسی کانے پی دی کنا سلیخ کالا پس اغبل سر ترسی پا بل روایت کی رازی او یا کالا پس معمولی زنجیر نگی خانا اگورا دا ستر والا زنجیر والا آجی دا خو عموماً سپوت تسر آجی خودم په دنیا کې د سپور کار کول کنه حق پرسو په ځغه پغه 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 ولای د موګه چې زنجیر د تواچو ځان نه سپه جوړ کړو چې د موګه مزه کای دی وي ثم فی سلسلہ ثم فی بیا با په زنجیرونو کې زروها چې وګدوالی داغه سبونا زرعانا او یا غزویا ها پزوان کئی دلارا پزوان کئی دلارا ابن عباس یہ بوئی کہنا رضی اللہ تعالیٰ عنہما یہ زنجیر نہیں دولو پا دی بولو پا لارا نین باسی اپا دی پوز با دیو لاراو باسی پوگی بھی صاحب پا دی پوز پا لاراو لاراو باسی تاسو به خیال کړئ دا کوخه به د مشرانو د ملا خان دا وکړله یو په دې تار کې به چې داسې دنده دا وکړو او اخ کرشان بیا په دې جهنم کې پرې چیرې تکړی شي الله لوی ګرانه خبره ده الله دې کومن رحم وکړي از ابن عباس رضی الله تعالی عنهما او یقینا هغه خورا سکار کې خو پرېږده داسې به حالي انه كان يقينا ديو لا يؤمن ايمان ان راور بالله العظيم فخذ ان ويباني والايه على طعام المسكين او ترغيب بين ورقه فخراب المسكينان باندي تيزي بين ورقولا اي ترغيب بين ورقه دا باز یو نیمی که نه نه پا خپلا دا غلطی ها که بل سکوی ویزا مالا تاو مالا تا مالا نه مالا تا بدا بلا ازویا دا خانی اغا نوکر نخری بیا دیگی خطرناک او خبا گیر اما زمون پلی زلوا کی دا پلی تیلی را زیادتا دا خان نوی اغا دا نوکر اغا نخری سیوائی اغا چمچی ممچی ندی دا غوی نخری سیوائی یزما ربانو دا وی بیا ځان لا په خبر نه ماتي الله دې رحم وکړي نو څه کوي دې وی ول آیه او ولا طعام المسكين او ترغیب بین ورکو فخراج د مسکینانو باندې فلیس له اليوم پس نشته دې دلرا نن ورځ هاونا دلتا کی حبیبا گرم او دوستا یا مہربان حبیب اے آغا دوست ہوئی چی کم گرم دوستی ہر زی کی تالا مند تڑل ہوئی ہر زی کی کاتا را رس گرم دوست مہربان
او تالا سکر ولا اطوام او نخور آقا الا من بسنین مگر ونی او زوی مگر ونی او زوی او داغ ونی او زوی دی چکم دا جهنمیانو داغ زخمونو نا ایداغ جاندی اغا دا خانو ما خانو نا کنا داغ ونی زوی دی دا غوینی زمینی لا یا قلوها نبع خیدی لرا الا الخاطئون مگر خطاکار مگر خطاکار او خطاکار نمراد مشرق او کافر خطاکار نمراد مشرق او کافر او یقینا دا درس اسخاب براس بیتا علماوی تا چلداغی معمولی براس پتی دنیا باندی را پری خولے شکنن نو بیادت دادا دادا دا ایس پریگانو بارا لوگا آگے بول بنا ختمی کی دا سی گند اپناس او دا سی گرم گنا چی دا غیر لا معمولی بندی یو ساس کے خالی پتی دنیا پر اسمہ کا لگا گا نو شن بجو ببیا بینے نہیں خواہی او یقیناً دوی چی سنگ دا گھر تیرے کنا نو دی تیرے دوسرا دند چی سدی دا با دا سی شی کنا ٹکڑی ٹکڑی بچی او دا خط بولو پلارا بانی بکنا ہر سر آوز او دا پلاس ندی دا چی پا مخ لگی کنا نو دا مخ بولا دا سی ویلی کی دا سی لگا چی ور دا منبتی نیز دیگی اللہ دیر من طول سادی نو ذکا ای دیوی لا یا امولون نبع خیدی لرا الا الخاطرون مگر خطاکار خطاکار نمورات مشرق اور کافر نو تردیج پوری تریمہ مسئلہ سیدہ جی ذکر دا محاسبی اے پا اول کی بشارت لپار دا مومنانو اے پا آخر کی تخویف لپار دا مجرمانو فلا اقسم سرا اے سلورم مسئلہ ذکر دی چیاغ صداقت دا قرآن کریم دے صداقت دا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ارادہ میں وچی نمی ختم کم کتین نا وقت دے انشاءاللہ سبا اللہ رب العزت زمان دا درس پاکل دربار کی قبول منظور کی بخصوص زمان دا مور اپنان دا پارا زمان دا گیان اپنان دا پارا زمان دا تمام اساتذہ کرام و اود شیوخ دا پارا دا تمام اہل حق و رماو دا پارا طلباء دا پارا طالبات دا پارا دا تمام عالم مسلمانان دا پارا ستاسو دا پارا ستاسو دا مور اپنان پا دا گیان اپنان دا پارا زمان دا پارا زمان دا اخوایا دا پارا زمان دا ورور دا پارا زمان دا کور والا دا پارا اللہ رب العزت کے سید و نجا سید اخلاص زید بخانی و برزی اور جس سمع مسلمانان دا دنیا دا سشو دی اللہ دا پور دا بخانو کی یا خاص کر دا چلان دی پدی یورس کی بدعا کی ناس دی دا پورنی و معشوم دا سوار دا سو دا دیار دا سو کال و معشوم چی پسیم کی بفشو اور یقیناً اچانک غم و اصلا غم بھی اور چی بیا دا سی معشوم ہوئی چی در دو لسو در سوار لسو در دیار لسو کالو اور بیا اچانک و سیو کی ببیدو دھنوی غم بھی نو بس من دعا دا اللہ دی مور اپنا دا اللہ دا صبر ورکی اللہ دی مور اپنا دا زبانی دا صبر پتائی ورکی خوان دی روئی اللہ دی دا روئی پر زنو باندن دا صبر پتائی ورکی نور کی سمرہ پروانی اللہ دی دا روئی پر زنو باندن دا صبر پتائی ورکی اور نور کی سمرہ مسلمانان دا دنیا نور سشوی دی اللہ دی پر بخنو کی اور جس سمرہ بیمار دی اللہ دی پر شفا کاملہ اور صحت کاملہ ورکی اور جس سمرہ پریشان دی اللہ دی پر پریشانی پر خوشحال باندن بدل کی اور جس عمر کی اولاد دی اللہ نے کوئی جوڑے گا اولاد دی رحمت نہ کبھی اور کیا کہ ناری نہ اولاد دیشتے نمون دعا دا اللہ دا وہ جوڑے گا ناری نہ اولاد دی رحمت نہ کبھی اور چکم صاحب اولاد دی اللہ دا وہ اولاد سب زمان دا اولاد دی اللہ دا خلق دن کی قبول کی اللہ دا اقل دن سپایان دن کی اللہ دا اقل پیغمبر صحیح عاشقان دن کی اللہ دا اقل مور اتار صحیح فرمان بردار قابدار خدمتگار دن کی اللہ دا من جوڑا خلق دن کی قبول منظور اللہ از منگا تولو گناہوں نے معاف کی اللہ از منگا تولو خاتمہ پر ایمان باندھے نصیب کی اور خاص کر دعا پر زنگرن دا خیستہ کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ اللہ از منگا جو باندھے جاری اور ساتھی
واخر دعوانا الحمد لله.